هي مڇي هيء کڻي وجهي ڪري. هي جهل مٿي، هي مٿي جهل، هيء مٿي هٿ ۾ جهل. هتي ڏس، هتي هتي ڏس، هتي ڏس، هتي ڏس. هتي ڏس. صحيح. مڇي سڀ سروي ڪئي اٿو پر ههڙي سروي ڪونه ٿي هوندي جي مڇي جي سروي ٿيل. ها سائين السلام عليڪم. وعليڪم السلام. اوهان جو نالو سائين؟ محمد. محمد ڪير آ پاڻ؟ جي بلا. ملا ميربحر. جي جي ها. هي ڪهڙي مڇي آ؟ هي منڊي آ. منڊي آ. هي ڪٿان تان هٿ ڪئي؟ هي هن جهيل مان. جهيل مان. جي جي. سنڌي ماڻهو ها. ها. اڇا هي اوهان ڇا تي رڇ تي ماري آ يا ڪڙهيء تي؟ نه اها ڪڙهيء تي ماري آسين. ڪڙهيء تي ماري آ. جي ها جي ها. اڇا هي گهڻي وقت کان هتي رهو ٿا؟ هي اسان کي الاهي ٻه ٽي سال ٿيا آهن اسان جي ڪنهن واري ئي ڪانه ڪئي آ. ڪهڙي واري معنيٰ؟ معنيٰ اسان جي اهو غريباڻو گذر جيڪو آهي جيڪو پنهنجو ڪريون کيون هينئر ته ٻيو ڪو اسان جو وائي آهي ئي ڪونه ڪو پڇا ڪرڻ وارو ئي ڪونهي ته ڪير آهيو ڪيڏانهن وڃو ٿا بکيا آهيو ڏکيا آهيو ڇا آهي. اهي رڳو مڇي ماريون ٿا يا گذر سفر جيڪو لڳي سو ڪريون ٿا باقي ٻي ڪا گذاري ڪانه وعليڪم السلام. اڇا پاڻي واڻي هتي آهي؟ ڪا شيء ڪونهي ڪيڏي مهل کارو آهي ته ڪيڏي مهل مٺو آهي. ڪيڏي مهل کارو آهي ته کارو پيئون ٿا دانهن ڪريون ڪنهن کي ٻڌايون ڪنهن سي ڳالهه ڪريون ته بابا هيء شيء اسان وٽ ڪونهي اسان کي ڏيو ته عدالت ئي ڪونهي عدالت ئي ڪونهي ته پوء ٻيو ڪنهن کي ٻڌايون. اڇا جي. هونء اوهان اصل جا هتون جا مالڪ جي. سنڌي ملاح ميربحر. جي جي ها. هي ايريا ڪهڙو آ؟ هي ايريا اڇ. نه مقصد هي ڳاڙهو آ نه. ڳاڙهو حد. ڳاڙهو. گهوڙا ٻاري تعلقو. معنيٰ شروع کان وٺي صدين کان وٺي توهان هتان جا. صدين کان وٺي هتي آهيون. رهو ٿا پيا. هتي رهون ٿا. پر توهان لاء ڪا نه اسڪول آ نه اسپتال آهي. ڪا شيء نه آهي پڇا ڪونهي اسان جي پڇا ئي ڪونهي ته ڪا شيء ڪنهن کي ڏيون وٺون زوري ٿا وٺن اسين غريب ڊڄون ٿا. اڇا اڇا. جي ها. اسڪول هي ٻارڙا پڙهن. ڪي ٻار پڙهن ته دعا ٿئي ها نه توهان کي. هي جي پڙهي پون ته پوء اسان جي لاء اوهان ته سڀ ڪجهه ڪري وڌو اسان کي پاڻي جي سهولت ڪري ڏيو اسان کي هتي مهيا ڪري ڏيو توهان جي وڏي مهرباني آهي اسان جي هتي ته ڪا شيء ڪونهي اڃ ٿا مرون يا ٻچا بکيا پيا آهن هتي ته بل ٿا ڏين ڪا ڪلر ۾ ته ڪا شيء ڪونهي نه زمين پنهنجي آهي ڪليٽي زمين ويهون ٿا چون لڏو دير نه ڪريو. هلو هلو جي جي مهرباني ادا توهان جو نالو؟ نواز ملا. ملا اڇا ڪيئن بس ها هلو ٺيڪ هلو سائين. جي سائين. اتي. هل نواز. ڍنڍ ۾ يا پاڻي سان ملائي ڇڏ ته هر ماڻهو کي خبر پئي ته اصل. هي ڇا آهي؟ اها به جهڳي آ. نٿا غريب اڏيو سگهن پوء مڙئي جهڳي آڏيون آ. اچ ته سهي اڳيان ته اچ. جي. هي توهان جو گهر آ. جي ها. منهنجو گهر هو. هي ڇا آهي هونء؟ هي انهي جو مڙئي رت بچاء لاء ڪجهه ٺاهيو ته پر ٺاهي ڪونه پهتو غريب ڇڏي ڏنو. ها. جي ها. ڪکاڻو گهر آهن بس ٻيو ڪجهه ڪا شيء نه آهي جاچ ته ڪا شيء نه آهي. ڇا اڏب ڪندا، ڇا غريبن وٽ ڪاٺ ڪل ناهي ته ڇا ڏيندا. ننڍڙا. هي مٿي ڇا آهي؟ هي ڇا ٿا ٺاهيو؟ هي هن جي اڏب آ. ڪاٺي. اهو سائين ڪاٺي رکي آ مٿان وري ڪايا بايا رکي پوء وري مٿان پکو وجهنداسين جيئن ڇانو يا ڪک جي وجهي ڇانو ڪنداسين اس کان بچون. اس کان بچون سائين. صحيح صحيح. ۽ سمي رچ به پتي همرا. اڳيان سان اڳيان ٿورو نزديڪ ٿي. نه نه نه. ادم نه اورو مو ڪري پيو هيڏانهن. سائين هي جيڪي آهن سي رڇ پيا لڳائين مڇي لاء پوء ڪڏهن ملي ٿي ته ڪڏهن ڪونه پئي ملي انهن کي ويجهو. آ تون اڪري اچ منهنجي ڇيڙي کڻي وڃ. السلام عليڪم. وعليڪم السلام سائين. رڇ مت ڪر پهريان کان ته گهر کول ڪر. ادا هي ڇا ڪري رهيا آهيو؟ سائين رڇ به بنايون پيا. رڇ ٿا ٺاهيو ۽ هن ۾ هي پاڻي جي نالي جو نالو ڇا آهي؟ اهو پاڻي کارو آهي سائين ڇمبند علي آهي. اوهان جو نالو؟ نالو آدم. آدم ملاح ميربار. جي جي. صحيح گهڻي وقت کان هي ڪم ڪري رهيا آهيو؟ اهو اسان ابي ڏاڏي اهو ڪم ڪندا لا. ابي ڏاڏي جو پوء هاڻي ڇا ٿا سمجهو ته اهي پاڻي توهان لاء هاڻي بچندو يا ان تي به قبضا ٿي ويندا؟ ان تي سائين قبضو هلي پيو پاڻي تي ٻيو ڇا ملندو. هر شيء جڳهه تي قبضو آ. اسان کي اٽي سير به صحيح ڪونه ٿو ملي. اڇا ڪهڙا مسئلا ڪي اوهان جا؟ اسان جا مسئلا ڪو به ڪونهي اهو کارو پاڻي وهي پيو ان تي به ماڻهن جا قبضا لڳا پيا آهن اسان اهو مڇي ڍنڍ ماريون سمونڊ ماريون ڇا اسان ڇا ڪريون ڇا نه ڪريون اسان غريب ماڻهو ڪيڏا وڃون وڏيرن جا قبضا سمونڊ. صبح هر شيء هر ماڻهو وڏيري جو قبضو آهي. معنيٰ حڪومت کان گهر ٿا ڪيو يا وسنديء وارن کان سرنديء وارن کان ته توهان کي آزاديء سان پنهنجو ڪم ڪرڻ ڏنو وڃي. صحيح. اوڪي. السلام عليڪم بابا ڇا حال آ؟ ڇا نالو آ؟ محمد حڪيم. محمد حڪيم ڪير آ پاڻ؟ ملاح محمد جي پٽ. ماشاءالله ماشاءالله. اسان جي سريال ڳوٺ جي اها هڪڙي آ. ان کان حال ويچار پهرين پڇ ته توکي سڀ نه نه ٻڌائڻ جي لاء اهي جيڪا ڳالهائيندي جيڪو به ڳالهائي مون کي ڪهڙو ٽائيم ئي انهن جو آ. اهو سياست جي دور تي ڪونه ڳالهائڻو آهي اسان کي اسان کي مختصر به اسان جي روزگار جي حساب سان ڳالهائڻو آهي ڍنڍن ڍورن دٻن جي ذريعي جيڪي هوڙا ماڻهو ڪاروبار کولين ٿا باقي جيڪڏهن هٿ پير چوري ٿو ته روزي ڏيڻ وارو خدا جي ذات آهي الحمدلله پر هي جيڪي اسان هي شمن علي هي شمن علي ٺٽي کان نڪتي آهي ۽ جيڪو اچي وري به پڪي تي پني آهي ان کان پوء جيڪو سمنڊ جي سائي پٽي ان جو نالو آهي دبو ڪريڪ. اڇا. ۽ ان دبو ڪريڪ تي بااثر ماڻهو جيڪي آهن سي قبضا ڪري ويٺا آهن مڇيون سانا ڪوڪا ۽ ڇوڪرو منهنجو ويو انهن کي باقاعدي جيترا به سانا ڪوڪا هئا انهن کي زورا بستي هٿيارن جي زور تي ڦري اهو هليا ويا آهن هيء شمن علي آهي اڳي هن جا ٺيڪا ليلام ٿيندا هئا حڪومت پڇڙي وارا ڏيندا هئا هاڻي هن تي وڏيرن جو قبضو لڳو پيو آهي وڏيرا سڄي شم جي مٿي قبضا ڍنڍن ڍورن جي مٿي قبضا مسڪين ماڻهو کي جيئڻ جنجال ڪري ڇڏيو. هي رڇ ڄار پيا آهن، هني رڇن ڄارن مان ڪڏهن ملي ٿو؟ هني رڇن ڄارن مان ته ڪڏهن ملي ٿو ته ٻچن جو اٽي سير ٿئي ٿو، ڪڏهن هن ۾ مڇي به نٿي ملي ته ائين بکيا پيا هوندا آهيون. اسان جي اپيل آهي، اسان جي گذارش آهي ته حڪومت پاڪستان جا جيڪي بالا آفيسر آهن جا اسان جي قوم جي لاء ڪو ماڻهو ته حڪومت کي گهرجي ته اسان جي ملاحن کي آزادي ڏني وڃي. ملاحن کي حق جو روزگار ڏنو وڃي، ملاحن کان روزگار، ڍنڍون ڍورا سڀ ڦريا پيا وڃن. اسان جو هتي جنهن جڳهه تي رهون ٿا اسڪول نه آهي، ٻچا جيڪي آهن سي ائين بغير تعليم جي تڙڦن پيا، نياڻيون ڇوڪرا ۽ اسان کي هتي پاڻي پيئڻ لاء نٿا مليا پيا وڃن، اسان جا ووٽ وڏيرا وٺن ٿا پوء وري اهو گم ٿي وڃن ٿا، اسان کي نه روڊ نه رستو نه اسڪول نه ڪا شيء جي سهولت نه الحمدلله جيڪڏهن جيڪڏهن اسين ملاح ماڻهو آهيون ته ابي ڏاڏي کان اسان جي تعليم اسان جو تجربو مڇي جو آهي پوء جيڪڏهن پش جي باري ۾ پشريس جا تلا آهن پشري جو ڪم آهي پش جي باري ۾ ته انهي جو ڪم سي ڪم انهن کي اهو هئڻ گهرجي ته ملاح رکيا وڃن سرڪاري فارم هجن چاهي پرائيوٽ فارم هجن ته اها اسان کي هنر ۽ تعليم آ مڇيء جي لحاظ سان ته انهي مڇي جي پودي نسل مان به اسين ڄاڻون ٿا ته اسان کي ان ۾ ته روزگار ڏنو وڃي کڻي ٻيو نٿا ڏين جي اهو به اسان جو حق آ. جي تان هيڏي هلڻ ڪٿي هلڻ ها هلون ٿا مٿي سڄو ڳوٺ سروي ڪري وينداسين. هلو هلو. بابا اسان وٽ پاڻي ڪونهي اسان جا ٻچا مصيبت ۾ آهن اسان کي پاڻي ڪٿان نه ڪٿان حڪومت پڄائي اسان هن ٻچا هي ڍونڍن وارا پاڻي پي اسان تباهه ٿي ويا آهيون. اسان جو سڄو ڳوٺ تباهه آهي بيماري ۾ تباهه آهي اسان جو ڳوٺ اسان کي پاڻي ڏيو اسان کي ووٽن لاء سڀ ڪو ڊوڙندو اچي اسان لاء ڪير قسم آهي جيڪو هونء ڪير به ڪونه ٿو اچي اسان جو ڪيترا اسان جا ات ڳوٺ ٻڏا اسان جي تباهه ٿي ويا اسان جا اسڪوليون مليون اسان کي ٻيون مليون. سڀ کائي ويا. سڀ کائي ويا.